معافی منگان تو بہ سا کر غلطی ولطی کہین تو بہ سا تمہ سات نشس مز بہ کر غلطی تو یہ سا بہ سا چھ دپان وشر پا موتس پہ بروس کہین بہ زن موتس تو موتس پہ بروس کہین تو بہ سا چھ معافی منگان مے سا چھ وش پش ترت تو یہ سا مین نفرت تھی وی دلس مز تو مے سا چھ نش پش ترت